سيرتو يعني من الاستقلال والدوله تاعنا على كل حال بعد لا ناسيوناليزاسيون دي زيدروكاربور رانا نقولوا باللي كونكوا الجزائر راهي متكله على عائدات البترول، وكل ما يهبط شويه بترول بونكا لا خلاص ما عادش نحتاجوا هذا الشيء هذا، لازم نغيروا السياسه تاعنا مع البترول اكسترا ما نعتمدوش عليه، ومن بعد يصير يطلع شويه البترول يعاود يولوا ليه. يا ترى في المستقبل في الجزائر الجديده اللي رايحه تكون فيها نيه حقيقيه يعني في هذا الشيء، يعني باش نتهنوا من هذه المشكله تاع البترول ولا لا؟ شوف الاسم الكريم سي نور الدين. هذه الاشكاليه تاع البترول هذه، الناس يقولوا نقمه، انا نقول لك نعمه ما عرفناش نصرفوا فيها، باسكو من المفروض ربي عطانا خيرات كنا نبيعوهم وننتجوا بهم. وكان واحد الوقت بون لي جون ما حضرولهاش مالوريزمون، مي بصح لي جون دو موناج حضروها. كنا او موان الصباط كان الجيريان، وراني نهضر في مع بني مزاهب لو تيسو الجيريان. كنا او موان نلبسوا الجيريان. دركا ها كيما انا ربما واحد فينا ما عنده محل ما تاع خشم صناعي في الجزائر. وين راحوا دراهمنا تاع البترول؟ انا ذاك خدمنا بهم لوزين باش نخدموا السروال والقمجه والصباط والبيوس والفيلو والبلدوزر والنيفلوز، وبنينا الجامعات بسواعد جزائريه. باسكو لي جان لازم تعرفوا ان الجامعات تاع الجزائر قسنطينه وهران لي ليسي والسكنات تبناو بسواعد جزائريه بار دي سوسيتي الجيريان، دي زونتربريز الجيريان. طرق سي دي زونتربريز الجيريان. دركا حتى الباتيمون مام لوفريي نجيبوهم من لاشين. فوالا بيان سور ربي يعطاك خير، عندك تستعملوا على طريقتين، او بيان تروح تشري به اليات تنتج بها، والا تجيب المنتوج وتخدم الناس اخرين. منذ 20 سنه في 99 كان مقدار لو طو de l'apport de l'industrie في le PIB était de 20%. دركا رانا 5%. On ne produit quasiment plus rien. Plus rien. Pourquoi? كنت نهضر مع سي بكير دركا يعني كاين امور اللي قال لك لي كونسيسيون اغريكول هو يعطيو ب 10 هكتار ولا 20 هكتار. ان بي اوسي ايمونس اللي قادر يخدم ما تعطيو، علاش تعطي له 20 ولا تعطي له 1000؟ اللي قادر يخدم حتى ان شاء الله قادر يخدم 100 ميل يدي 100 ميل بصح يخدمهم، وموا يوفرنا ناكلوا من الارض تاعنا. باسكو سي البرودوي سور لي 100 ميل هكتار كاين لاغريكولتور ما عادش تقدر تخدمها غير بالمحراث والارض والماء. لازم لها لي زونغري، لازم لها لي تراكتور، لي ماسونوز باتوز، ليريغاسيون، لازم لي برودوي شيميك. دونك لازم تنوض توت ان سيكتور، تو لي سيكتور باش يخدموا لك لاغريكولتور. حتى لوفري لازم له الصباط الصباح، الصباط باش بوط باش يخدم في لو شون. دونك ما كانش
غير نوضوا l'agriculture برك. On va créer des besoins que les industriels, les investisseurs, ils vont investir dans l'industrie et toute la machine va être mise en branle. Imaginez un peu si on se met à valoriser tout ou la partie des terres du Sud. C'est des milliards qu'on doit investir. Et qu'on doit investir, c'est l'État. État ou privé, parce que pour moi, le capital national, il est aussi bien public que privé. Et créer de la richesse à même de nous permettre de nous débarrasser de cette dépendance des hydrocarbures. Ça ne veut pas dire que les hydrocarbures. Non, il faut continuer l'exploration. Il faut continuer l'exploitation. Il nous faut des usines de transformation. La pétrochimie et tous les dérivés du pétrole. Mais on doit tendre à terme de rendre la portion, la part des hydrocarbures de l'économie nationale à sa portion la plus congrue. On peut le faire, nous pouvons le faire. Ça demandera du temps, mais nous pouvons le faire. Et d'ailleurs, le فرق بين الأمس واليوم, maintenant, ce choix s'impose à nous. On n'a plus d'autre choix. Le pétrole, bon, ça fait 50 ans, bientôt 60 ans qu'on pompe. Ça y est, vous savez les limites. On doit faire attention et passer à autre chose. Vous voulez comment? Avec la jeunesse, قارية لاباس عليها, on va investir dans l'économie de la connaissance. تجيب حجرة من هنا من تعطيها للجون اللي عنده لو بروسيس تكنولوجيك باش تدي 100 يخرج لك باش تدي 100 دينار يخرج لك منها 2000 ولا 10000 دينار. Mais il faut créer les conditions, les conditions légales, il faut des conditions financières, il faut que la formation fait l'école réponde aux besoins de l'économie, c'est-à-dire pour former des universitaires pour le chômage. Donc il y a tout un travail à faire, mais je vous dis que heureusement وصلنا لحد وين ما عادش عندنا حل اخر. حل اخر il faudrait que le pétrole نحطوه de côté et qu'on pense à notre avenir. Juste une petite remarque en ce qui concerne le long discours concernant l'économie. Moi, à mon âge, la vie, à l'heure actuelle, المحطة تاع الجزائر elle est politique et uniquement politique, c'est-à-dire il faut d'abord bien résoudre cette situation politique et tout le reste viendra, disons, naturellement. Le problème il n'est pas dans la réflexion, qu'est-ce qu'on doit faire de l'économie, comment on doit la construire, qu'est-ce qu'on a fait avant, qu'est-ce qu'on doit faire après, non. C'est l'histoire politique. En premier lieu, avant tout. تعرف, il y a une belle chanson qui dit تاع جون فيرات تبعوا له يقول لك les uns chantent par ma voix, les autres décrètent par la Bible. Vous êtes en train de chanter par ma voix et je vous en félicite et je vous en remercie. Moi j'avais dit que depuis le 22 février والشعب الجزائري هبط للشارع ما طلبش كيلو خبز، ما كانش واحد طلب كيلو خبز، طلب إعادة النظر في السياسة. وي وقلت باللي أحسن طريق وأنجع طريق وأقصر طريق هو نبقاو في الدستور نروحوا الانتخابات في أقرب وقت، وهذيك الساعة نكونوا استجبنا للمطلب السياسي، والمطلب السياسي ياخذ في طياته طي اجتماعي اقتصادي ديني الهوية، كل
المشاكل اللي راك تتخبط فيها البلاد، الاستجابه تاعها والحلول تاعها تكون ما تقدرش تكون الا اذا استجبنا الى المطلب السياسي، وهو بناء دولة القانون، دولة العدالة، دولة ديمقراطية، دولة حرية التعبير. سينون rien ne se fera. L'attifaq, c'est sur le comment. C'est-à-dire, ce qui nous manque actuellement, c'est le comment. C'est-à-dire, si on devait discuter الاستفادة في الحوار، كيف نبني هذه. بون انت درك انا وياك طابل باسكو لو طون بريس، ce n'est pas parce que on passe à table, je peux discuter معاك autant que vous voulez, je ne fuis pas le débat, mais on a des contraintes. Je vous remercie تبارك الله فيكم على حسن السياق وعلى حليتوا بالكم وطولتوا بالكم معايا. نتمنى أني حليت لكم نافذة صغيرة لما أتطلع به كشخص وكمرشح إن شاء الله للانتخابات هذه للجزائر. وتحية الجزائر، وتحية الجزائر، وتحية الجزائر، والله يرحم الشهداء.